ساچ ماہانہ دیوان سرحال زندگی شرفدار صادق مراد رمز 6 مارچ 2022 پجار صادق مراد 969 متنپا آجی مراد لوگا ودی بتگ آیوتی بنداتی وانگا بغیر دا میٹرک کا آئی اسکول تمپا ونتگ میٹرک اپاد ڈگری کالج تربتا FSC او BA کتگ دیمترا MA پولیٹیکل سائنس پرائیویٹ بلوچستان یونیورسٹی کوئٹہ پاس کتگ صادق مراد لفظاں کے امریا راجمانی جوتکاریوں استنگ صادق مراد گشگیند کے چاگردہ لفظاں کے پڑاور تک ودے کیا کیچا وانگا بتا گڑا اودا لفظاں کی دیوان بتگند چا ورنا وانندہ گلے نیمگا لفظاں کی تاکبند گروہ کے درد کا گڑا ایاگ و بناکیا ونتگ گوتی ناکوا من بلوچیا کاغت و کراچ کتگ و تاک و مہتا کو آئیے راشون بتگند کہ تاک و مہتا کنی بلائیں کردے بتا کہ ورنائش گن لفظاں کا امگرنچ کتگند پاوتی پاہر شانیہ صادق مرادہ لفظاں کے آسے پڑے گچین نکتگ ارچ وادا کہ آئیا پا نوشتہ کنگا اومان بیت گڑت تہر وطا وط گچین کند کہ منک کجام کالبا ایرارک بیت اے بابتا یہ وتی گشگیند کہ یک انچیں ویلی انچیں گپی کہ ترا پا نوشتہ موٹویٹ بکند تو آئیا نوشتہ کنے امی پیما مناؤں عیالی کہت بس ندا دستہ کنا و نوشتہ کنا رندہ چاراں کے تعموری اسکرپٹ بودکاں یا آزماں کے چاراں کجام چیزی کے چاگردہ دیے گیند بزن چاپگی چیزی گڑا تاکیا دیانی ارچ عیالی کہت گڑا آئیا نوشتہ کنا عیال کے بگوپتے گویٹیا چو نترسو کے چکاند کہ اناگاہ کاند تو دیما اوشتند آئیا بازیں بنگپاں نبشتانک آزمانک قسمانک پولکاری اور رجانک کتگ وہ انگا کنگائند آئیا انگتا چشیں بازیں قسماں کی نوشتہ کتا کہ آپ فلم بند کنک بتگند تو معلوم کا آئیے قصہ شریں وڑیا چارتوں کو دوست داشتگند آئیے نوشتگیں تعمور گنو کنی دنیا اسلاماز لوک کو دلوک ڈوکال اور راگوز تننگا شینگ بتگند اور دیگا دو تعمور کھیپ چستوئیر اور ولوک کے وطن سرا کار بوگائند 990 کے تمپا لفظاں کی چاگرد بندات بتگ اور اودے سنگتانی اوبو واہگو زبان آست بتگ ام مدام ہمیں گلانی سنگتانی کرا نشتگو پادت کگ چوکے رشید خان عارف قریش ابراہیم داغ امین نرمان خدابخش جاوید علی کرم نجیب داد عطا آزگ و دیگا لاتی سنگت بتگند پدا ہمیں سالہ اشان تمپا پازو لفظاں کی مجلس شاہڑی پچ کتگ و صادق کار مستر بتگ 2003 ایسا کاموش سروکیا صادق مراد خالق گل استاد خورشید اسماعیل آصف کفایت ظہیر مجید عاجز دوست جان دانش اختر عمر شہزاد نور مجیب اسکانی و دیگا لاتے سنگت یکجا بتگان رائٹرز سوسائٹی جوڑ کتگ کہ صادق مراد پدا کار مستر گچین کنک بتگ آئیا پا گلا کارگز ٹیوشن سنٹر و کتاب جا پچ کتگ و وتی وسو واقع کار کتگ 2005 کے SPO گو اندی گلا اوار کاری بندات کتگ گڑا ہمیں جوتا یک ایلکاری اون بتگت کہ نام DPM بزان ڈیولپمنٹ پلاننگ اینڈ مینجمنٹ صادق مراد آؤں گوتی سنگتاں اے ایلکاریا بارزورتا گو آیا ایلکاری سرٹیفکیٹ دیا بتا بلے ایکسیڈنٹ پاد آئیے کار معطل بتن وہ دیگا سنگت 10 گٹ تو لاتے لاپے شوازہ ڈنی ملکہ شد بلے آئیے دمگا انگت لفظاں کی سنگت است کے سروپور کنگانت آج توجی لفظاں کی مجلس نظرآباد سنگت کے دمگ توکا شریں کردے پیلو کنگانت ایو کا لفظاں کی نا گوازی اور راجمانی کارانی تکاؤں شریں کارپد گندگ بند و یک جوانے لفظاں کی چاگردے ودی بوگائند کہ ای صادق مراد و آئی اما سنگتانی جودانی سانت 994 بزن ڈاکٹر مالک وزیری دورہ یہ ٹیچری بازیں نوکری داتگ کہ صادق او ہمیں شوپچا گوں کپتگ و آئی اسکول تمپا SST برتی بتگ 2007 صادق مراد گاڑی ویلے آماچ بود کہ چرے ویلا آئی سرین قرض بند پرشت
اور نوا تحت باؤٹنت بلے آئیے ذہن نہ پرشتگ اور تحت باؤٹ نائت بلکن آئیے وتی نزوری نمار تگ اور ند چا دستہ دور ندا تگ آئیے وتی وسو واقع بازیں علاج کتگ بلے شرطری ندستگ گڈی بورو بینا آ ویل چیئرا او زبر کتگ آئیے گشگینت کے زندمانی یک سپری یہ سپرا انسان آگوں وڑ وڑیں ویل و واقعات بند چست و ایر کائنت انسان یک وڑا نبیت معاشی چاگردی جسمانی صورتہ وشی و غم کائنت بس انسانا اروڑیں جاورانی واسطہ ذہنی صورتہ وطا ساڑی کنگین منی ایالا بعضیں وشی انسانا بزدل کند و بعضیں تکلیف درد و رنج انسانا بہادر و شیوار کند چیزی کے گوں تو بوت بزن نادروئیے یا کجام جیڑئی اسے سرا پریشان بوگ غم کنگ دلے ورگ بزاں کے وتی پریشانیاں گیش کنگیت بس ادائے سرا یلت دیے گیت کہ ارچی بیت بس ہمائی رضائیں آئیا منائی پریشانی داتک بلے ساگو اوپاریوں داتک تننگا صادق مرادے اواریں نبشتاں کنی سے کتاب چاپ و شنگ بتگ اولی کتاب تاکریچیں کہ چا ینگ رائٹرز سوسائٹی تم پہ نیمگا چاپ بتگ دومی کتاب ارسانی علوم بنت کہ شنکار زبان بارنا چاپ کتگ سیمی کتاب پاسانی انگریں پہارت کہ بلوچی اکیڈمیا چاپ کتگ اور ایک کتابہ چا ادارہ ثقافت بلوچستان نیمگا مستوکلی داد دیا بتگ پیشہ عبید دیگا دو کتاب کے یکی بلوچی اکیڈمی و یکی ساچشت ادبی چاگرد ساچا گونت کہ آنی چاپ و شنگے کار بوگانت ساچے نیکیں واہگو دعائنت کہ واجہ صادق مراد زوت درابات پدا وتی پادانی سرا بگردات و گوتی سنگتاں ہم دیوان ببات آئیے لفظاں کی سپر کے انگا برجائنت ام برجا بمانات شنکار ساچشت ادبی چاگرد ساچ